قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. زندہ باد۔ خالد ولید سیفی صاحب۔ نعرہ تکبیر۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ انتہائی محترم و مکرم صوبائی جنرل سیکرٹری جمعیت علماء اسلام بلوچستان، ممبر قومی اسمبلی مولانا آغا سید محمود شاہ صاحب، اسٹیج ءِ سرا نندوکیں کیچ ءِ معززیں علماء کرام، جمعیت علماء اسلام ءِ نوجوانیں کارکنان، جمعیت طلباء اسلام ءِ کارکنان، گوادر ءَ چہ آؤکیں مئے جمعیت علماء اسلام گوادر ءِ وفد، صحافی حضرات و اے دگہ دوست و سنگتاں، ما انتہائی مختصر وہد ءِ واسطہ 1 و 2 منٹ ءِ تہا شمئے دیما دو چار گپ پیر کناں۔ منی عزیزیں دوستاں، جمعیت علماء اسلام کیچ ءِ اے جماعت کہ شمئے دیما موجود ایں، اے تنظیم کہ شمئے دیما مرچی پروگرام سمبہینتا، جمعیت علماء اسلام ءِ اے پروگرام ءِ سمبہینگ ءِ تہا مئے کارکنانی شپ و روچ ءِ محنت شامل ایں۔ اور من شمارا اے گوشگ لوٹاں کہ جمعیت علماء اسلام کیچ ما جوڑ کتا اور ادے علماء کرام و ورکرانی حوالہ داتگ۔ جمعیت علماء اسلام شخصیاتانی جماعت نہ ایں۔ جمعیت علماء اسلام کیچ ءِ ہما عالم کہ آ شپانی نیما پاد کئے اور اللہ رب العزت ءِ کرا ارس ریچی و جماعت ءِ واسطہ دعا کاں۔ جمعیت علماء اسلام ہما عالم ءِ گیں۔ جمعیت علماء اسلام ہما ورکر ءِ گیں کہ آئی ءِ شپ بے واب اور روچ بے آراماں۔ جمعیت علماء اسلام ہچ شخصیات ءِ پارٹی نہ ایں، ورکر ءِ پارٹی ایں اور انشاءاللہ تعالی ورکر جمعیت علماء اسلام کیچ ءَ را ہما قوت و طاقت بنائیناں کہ ادے تمام قوت و طاقت آرا گنداں کہ آ چنچو دیما روت۔ منی عزیزیں دوستاں، ملکی سطح ءَ جمعیت علماء اسلام ءَ ہما قوت چیلنج کتگاں کہ آ وتارا پاکستان ءِ سیاہ و سفید ءِ مالک گوشاں، ہما قوت چیلنج کتگاں کہ آ ہمے سرپد باں کہ اے ملک ءِ توکا تاکے کہ سری مئے حکم ءِ سرا بسری، اے ملک ءِ تہا یکے ساہ کشی، آ مارا چہ اجازت بگی ساہ بہ کشی، ہما قوت جمعیت علماء اسلام ءَ چیلنج کتگاں اور جمعیت علماء اسلام ءِ مقابلہ ملکی سطح ءَ بگر تاکہ بلوچستان سطح ءَ درا غیر جمہوری قوتانی گوما۔ ہما غیر جمہوری قوت کہ آہاں 74 سال ءَ اے ملک ءِ سیاست ءِ سرا قبضہ کتا، ادے عوام ءِ خواہشات و امنگانی سرا قبضہ کتا، جمعیت علماء اسلام ءَ آ للکارینتگاں، ہما قوت مرچی دفاعی پوزیشن ءِ توکا انت۔ منی عزیزیں دوستاں، بلوچستان ءِ مسائل، مکران ءِ مسائل، کیچ ءِ مسائل، مئے شمئے دیما پدر نیاں۔ شما سرپدے کہ اے وہدا وفاقی حکومت و ہما قوت بلوچستان ءِ مستریں وسائل ریکوڈک ءَ را قبضہ کنگ لوٹاں۔ بلوچستان ءِ مستریں تشویش اور ادے بلوچستان ءِ نندوکیں مردمانی مستریں جیڑہ بلوچستان ءِ وسائلاں کہ مرچی بلوچستان یک تباہی ءِ نیمگا ایں، یک جنگ ءِ نیمگا ایں، یک شورش ءِ نیمگا ایں، تمامیں مخلوق پیچھے نے، آ صرف اور صرف بلوچستان ءِ وسائلانی لٹ ءُ پل ءِ وجہ ایں۔ ما اشاں گوشگ لوٹیں، وفاقی حکومت بہ بی یا یہ سرپرست بہ بی، جمعیت علماء اسلام ریکوڈک ءِ سرا قبضہ کنگ ءِ اجازت نہ داں۔ مرچی کوئٹہ ءَ جمعیت علماء اسلام بلوچستان ءِ اجلاس جاری ایں۔ من و آغا صاحب ءَ اجازت گپتا کنونشن ءِ وجہ ءَ اور آئی ءِ ایجنڈا ریکوڈک ایں۔ خفیہ طور پر آ لوٹاں کہ ریکوڈک ءِ سرا قبضہ بہ بی کہ معدنیات چہ بلوچستان ءَ در کایاں تو آیانی سرا بلوچستان ءِ نندوکیں مہلوک ءِ حق ایں کہ آ وسائل آئی ءِ تعلیم ءِ سرا خرچ بہ باں، آئی ءِ صحت ءِ سرا خرچ بہ باں، آئی ءِ بود و باش ءِ سرا خرچ بہ باں، آئی ءِ بہتر زندگی ءِ سرا خرچ بہ باں۔ اور دومی گپ اش ایں کہ مکران ءِ تہا، مکران ءِ صورتحال، مکران ءِ بے روزگاری ءِ صورتحال، مخلوقانی ذلیل و تذلیل کنگ ءِ صورتحال، ادا ما اے پروگرام ءِ واسطہ چہ اے پیغام دیگ لوٹیں کہ جمعیت علماء اسلام کیچ ءِ مردمانی کش ءَ اوشتاتا، جمعیت علماء اسلام مکران ءِ عوام ءِ ہم کوپگیں۔ ادا کس مہ سمجھی ما کسی غلام نہ ایں، کس مارا ذلیل کنگ ءِ اجازت نے، کس ءَ را مئے دبائینگ ءِ اجازت نے، کس ءَ را مئے گٹگیر کنگ ءِ اجازت نے، ما کس ءَ اجازت نہ دییں۔ ما آزاد انسان ایں، اللہ تبارک و تعالی مارا آزاد پیدا کتا، ما آزاد زندگی گوازینیں اور غیرت ءِ معتبر ایں انشاءاللہ۔ مرچی کیچ ءِ مردم، گوادر ءِ مردم، پنجگور ءِ مردم بدحالاں، بارڈر بندیں، بارڈر ءِ صورتحال خرابیں، گوادر ءِ مردماں چیکنگ ءِ نام ءِ سرا، کیچ ءِ مردماں چیکنگ ءِ نام ءِ سرا، سیکورٹی ءِ نام ءِ سرا روز بہ روز ذلیل کنگ بوگا ایں۔ اے دندا یلہ دیگ بہ باں، وگرنہ ادا مکران ءِ تہا یک مردمے وتی لوگا نہ نندی، تمامیں مہلوک ہزارانی شکلا روڈانی سرا درکے، ہچ قوت پدا اے طاقت ءَ را داشت نہ کنت۔ منی عزیز دوستاں، ما یک رندے پدا وتی مہمان شکریہ ادا کناں، وتی ورکرانی شکریہ ادا کناں، کارکنانی شکریہ ادا کناں کہ آہاں شپ و روچ محنت کتا اور اے پروگرام ٹہینتا۔ انشاءاللہ جمعیت علماء اسلام آؤکیں بلدیاتی انتخاباتاں، آؤکیں عام انتخاباتانی تہا آ بھرپور حصہ زوری۔ اگر عام انتخابات صاف و شفاف بہ باں، گڑا آہانی نتیجہ چو کے پی کے نتیجہ سرا آ در کیتیں۔ اگر نہ، غیر جمہوری قوت پدا انتخاباتاں ہائی جیک کنگ لوٹاں تو اے ملک ءِ سالمیت اور ملک ءِ وجود ءِ واسطہ انتہائی نقصان دہیں عملے بی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔